تعرفش اش معناتها مضاد حيوي؟ تي مو اكل يدهنوا بيه ولا شنو؟ ساعة ساعة واحد يتزرح مضاد حيوي، اي معناها مضاد حيوي معناها ضد ال ضد الحياة. وتعرفش سامحني مضاد حيوي تعرفش اش معناتها انتيبيوتيك؟ انتيبيوتيك انتي معناها ضد، بيو معناها بيولوجي، بيوتيك شيء حي. وقداش من مرة تاخو انتيبيوتيك في العام؟ سديبون أببخي. ممكن ما ناخذش خلاص، ممكن ناخذ مرة، ممكن ما ناخذش. حسب رأيك الانتيبيوتيك ضد البكتيري ولا ضد الفيروس؟ الانتيبيوتيك ضد البكتيري. وحسب رأيك تاخذ قبل ولا بعد الماكلة؟ ان جنرال بعد الماكلة. وكي يبدأ عندك غريب أعطيني اسم الانتيبيوتيك تاخذه. لا غريب ما ناخذلوش انتيبيوتيك، ستا فيروس. لا ما نعرف معناها كي واحد يبدا ملي غريبي قوي معناها ياخو انتيبيوتيك معناها باش مضاد حيوي معناها انتيبيوتيك بالفرنسوية معناها ضد الامراض، معناها يعني ضد الامراض مثلا الجرثومية والا المعدية والا وزن الانسان معناها يكمل وما يخليش معناها ياكل كعبتين ولا ثلاثة معناها ويخلي البقية ما عملنا شيء. المرض معناتها ما يداويش اي سيرو، وفي حاله يبدا معناتها خطيره شويه معناتها الانتيبيوتيك هو يعطيها اكثر مناعه باش يقاوم المرض. هي تو كومبوزونت تنجم تقتل لي بكتيري واللي فيروس وحاجات كيما هيك. وتاخذ الانتيبيوتيك من راسك ولا من فارماسيان ولا من عند الطبيب؟ الاكثر من عند الطبيب. سا ديبا انت والحاله نتاعك. نجم نمشي ديريكت للفارماسي نقول له مثلا عندي كذا وكذا يعطيني، ونجم نمشي للطبيب ومام طون يعطيني. بيان سور لي زانتيبيوتيك كنتش تاخذهم راسك. وكي تمشي للميدسان تقول له اعطيني ارخص واحد ولا تقول مفيد صحة بدني ما يقلقكش؟ لا انا ما جو ديسكوت بلو صحة بدني. وتقص عليه من راسك ولا لما ترجع للطبيب ولا الفارماسيان نتاعك؟ تقص عليه من راسك. شنو هي الموفا هي؟ معناتها تتصور انت واحد ياخذ دواء ويرتاح. مازال باش يكمل فيه مو باش تعيش غير شك هذا. لا تنجم تقص عليه ما تكملوش. ينجم ما نكملوش. ينجم الطبيب يعطيك زوز بكويت تاخذ باك واحد. نورمال هكا انتيبيوتيك يعطيك زوز بكويت وتصير. لا نحكي كلاموكسيل. لا لا اي كلاموكسيل شنو مو انتيبيوتيك. اي تنجم ساهله ياسر الحكايه. تقص عليه. تقص عليه هات. نورمال. اخي تو كان الباك ب 5000 وانا خذيت باك وارتحت وهما يلزموا زوز. تيمو سايب والواد 5000 ناخذ بها حاجه اخرى. وواتتك شي مره وليت غريبي وخذيت انتيبيوتيك. اي حسيت روحك بريت بالباهي؟ نو عاد خاطر ما نكملوش. دونك كيل كا كونسييفو ان انتيبيوتيك؟ فارماسي نتاعك نهار؟ انجين قويه، برونشيت، هادو ما جينيرالمون اقوى من هكا. ما نجمش نعرف انا حاجات سيبتيسيمي اندوكارديت ما نجمش نعرفهم كون فارماسيان معناها سي لو رول دو ميدسان. نورمالمون ان انتيبيوتيك دوات اتر بريسكري سو اوردونونس ميديكال نورمالمون. فهمت بيجيك اللي فارماسيان ان شاء الله ما نعملش حاجه اخرى. فيفر كيما قلت، اكسبكتوراسيون كولوري، اما كيما ديما اون اسيست نو يزمو اي كونسولت ان ميدسان معناها اون اوردونانس اي نيسيسير. انفيكسيون انجين او بريزونس دو بو بي واو. اسكو معناها اون اوردونانس اي نيسيسير دون هي تيوريكمون نيسيسير. اي اما حنا باش نحكيو على معناها سكي سباس فريمون ريالمون معناها نورمالمون يعطي ويعطيو دي زانتيبيوتيك. مي بون تقول لي نعطي مثلا اوغمونتا كلافور ما نعطيش على خاطر ياسر قوي معناها سينو باش نطيح الباسيون في ان باس ثيرابوتيك. انا نبدلو بحكايات هكا بدي زانتيبيوتيك قويين فهمت. دونك دو بريفيرونس نبدا حتى كي باش نعطي حاجه ضعيفه. نورمالمون اي نيسيسير مي في تونس ما ممكن الاوردونونس اخر حاجه نخمو فيها.
Et par exemple, les patients qui insistent معناها باش ياخذوا antibiotiques comme هوش adéquat للكام تاعو. اش تعمل معناها؟ ما نعطيش. اما quand même, j'essaie de le convaincre. Au moins. شنو تعمل؟ ما نعطيش. Tu n'as jamais de d'accord les antibiotiques les on m'a contre-indiqué fait le grossesse. Non, non. La amal. Je les aminosides صحيحه ولا الله اعلم. اكثر حاجه اللي تتراسيكلين معناتها انت السيكلين والكينولون و شنو اخر بون كا ماكش شنو انت كما باش نقول لك حكايه غلطه شنو انتيبيوغرام Antibiogramme, yani, tu testes est-ce que les bactéries elles sont sensibles ou elles sont résistantes à l'antibiotique et l'insuline. Donc à l'avance, tu mets les antibiotiques et les insulines ou tu trouves par rapport à l'individu, le patient, les bactéries. Okay, ça ne marche pas, mais rien ma partie. Un antibiogramme, on va tester plusieurs antibiotiques pour chercher la résistance des bactéries à un antibiotique. Un antibiogramme, un test, je t'appelle français, j'ai ou là. Ben, un test qui permet de déterminer la sensibilité d'un germe à plusieurs antibiotiques. Donc, quelle est l'importance de la prescription d'un antibiotique? Quand on a le CMI ou le CMB, on a des doses rares. On n'a pas besoin de donner des doses rares. فهمت كي تبدا سيمي مثلا قويه معناها اقل دوز معينه ياسر كبيره تيوريكمون ما غير ما تعطيه الانتيبيوتيك هذاك كونتر البكتيري نتاعك خاطر ماهيش فريمون معناها يلوي فو برشا بوزولوجي قويه ياسر دونك تو شونج دو بريفيرونس كونسنتراسيون مينيمال انيبيتريس كونسنتراسيون مينيمال بكتيريوستاتيك La concentration minimale inhibitrice, c'est la concentration qui va inhiber toute croissance de bactéries. Par contre, le CMB, c'est la croissance minimale qui va donner une croissance négligeable des bactéries, 10 puissance 4, je crois. Comment une bactérie peut avoir une résistance? Ah, les mécanismes de résistance, c'est la couine. Mutation, conjugaison, transfert génique, yani. Bah, j'ai des mécanismes qui remarchent avec. Par mutation, par la sécrétion d'enzymes, comme la pénicilline, mutation au niveau des pores. Si une bactérie développe une résistance à un antibiotique, est-ce qu'elle va être résistante à toutes les familles de cet antibiotique? Oui, normalement. Oui, elle va être résistante à toute la famille de cet antibiotique. Différence entre résistance acquise et résistance naturelle. Résistance naturelle, c'est naturel, c'est inné à la bactérie. Yani, mais les dernières quatre ans de résistance hédique, ça fait partie de la composition de sa paroi, de sa membrane, voilà des enzymes qu'elle contient. C'est pas acquis. Acquis, c'est qu'elle vient d'acquérir ce mécanisme au cours de sa croissance, de sa multiplication. Résistance naturelle, c'est une bactérie naturellement résistante à un antibiotique. Au fond, la résistance acquise, c'est des mutations en présence d'un antibiotique. Ou tu as une culture ou toi les résistantes Acquise, bon, qui touche quelques membres d'une... حاسينه مش لي بكتيري الكل معناتها تبدا عندك
تبدا عندك اون كولوني بكتيريان كلك بكتيري يبداو ريزيستون دونك ريزيستونس ناتوري كي تشد توت ان كلون معناها يبدا ريزيستون انا جيتك جي مال على غورج عندي اون فيفر اون تو ديزيكسبكتوراسيون است كو يزني جو كونسلت ان ميدسان ولا ناخذ اون بواط دو كلاموكسيل Vaut mieux vous consulter un médecin, mais quel a une expectoration colorée, voilà, quel a une fièvre, n'a jamais antique antibiotique. Mais le de préférable, c'est plutôt chez le médecin. Ben, en tant que pharmacien, j'ai antique un traitement symptomatique, voilà, qui m'a fait tout ce qui est maxillase, grippe, etc. Je préfère le médecin.